الكيسة الأولى 36 years old man presents to his family physician complaining of swallowing difficulty. He reports that a few times he has been vomiting undigested food. He doesn't smoke or take alcohol. He has never had such symptoms in the past. He has no significant past medical or family history. He works as a wildlife photographer and has repeatedly traveled to Argentina, Brazil, Bolivia in the past. As far as he can remember, he never had any serious infections while traveling, except for the one time he had a swollen right eye, which resolved now. A barium swallow revealed a paired speak appearance of the esophagus. Which of the following conditions does the patient most likely suffer? خلينا نجمع كده بس الحاجات اللي في الكيس. هو أول حاجة بيقول إنه جاي عشان complaining swallowing difficulty. بي vomit undigested food. فيعني لحد ما كده مع ال bird beak appearance شكل فيه أكاليزيا أو حاجة. طبعا فكرة إنه راح البلدان دي وما كانش فيه serious infection قبل كده غير موضوع swollen right eye ده. فكده ممكن يبقى ماشي أكتر معي. African trypanosomiasis, visceral leishmaniasis, giardiasis, cryptosporidiosis أو American trypanosomiasis. ممكن تبقى هي إيه؟ عايزين ناخد رأيكم كده ولا أقول؟ بيقول الجارديا هي مكانها في الديودرم، فممكن تبقى ليها علاقة بالقصة دي. هو شاجز هو ديز اللي هو كده الأسوفج بس هي اللي فيها المشكلة. تمام. أكاليزيا أو مش ديودر أمريكان تريبانسوميسس اللي هو الشجاز. بالظبط، صح صح الشجاز ديزيز. قلنا الشجاز هو الشجاز بيعمل في الهارت وفي الاسوفجس وفي الكولون، صح كده؟ هو جي اي تي او الهارت لو حضرتك فاكر من امبارح. صحيح. فخلينا نشوف اهو. تمام. التروبانسوميزس افريكان فروم كوزس سليبنج سيكنس، والامريكان هي الشجاز ديزيز. This patient presents with the signs and symptoms consistent with the diagnosis of Chagas disease. The disease is caused by protozoal infection by organism Trypanosoma cruzi, and also known American trypanosomiasis. The trypanosoma bug, a type of radivody bug. دول أسامي البجز المفروض بت transmitted disease via bilious fly is common for South America. The acute stage of the disease is characterized by لو خدت بالك هو كان بيقول ان مرة حصل له infection في حكاية ال swollen eye دي، فهو مع الشجاز برضو ان المفروض ان ال acute stage بتاعتها بيحصل pre-orbit sign also known as ال romana sign. Later on patient developed dilated cardiomyopathy, gastrointestinal problems such as megacolon, megaesophagus. وهي هنا الميجاesophagus. Neurological involvement includes neurites which produce altered sensation and reflex. دي ما تجتش في الكيس. Treatment is with a combination of سلفادايزين والبيرا ميسامين. طبعا بعد كده هو بيقول الافريكان دي اللي هي بتاعت التريبانسوما بروسي. الديزيز also known بالسليبنج سيكنس. التي تي فلاي هي اللي كانت بتنقله. برضو بينفول بايت، بس دي بينفول بايت، التانية كانت بينلس. السيمتومز انكلود ليمفادينوباسي، سومنولنس، extreme lethargy, fever, headache. The treatment
كان بتاع التريبانسوميزس الأفريكان سيرامين والميلر سبورول. بعد كده الفيسترال الشمانيزس هو اتكلم عنها برضو، بروتوزوا الأورجانيز لشمانيا دونوفاني. The disease is transmitted by sand fly. Clinical manifestation disease, fever, weight loss, hepatic splenomegaly, hematological disturbance. كل ده ما كانش موجود وما كانش ينفع معانا غير الشاجاز ديزيز، فعشان كده اخترناه. تمام. تمام. الساين اسمها، شفتها هنا، اسمها رومانا ساين ريوجي. رومانا، رومانا صاين. اوكي. بعد كده هو بيقول 37 years old immigrant from Bolivia is admitted to emergency department following a collapse. He's known to have a history of Chagas disease. Which one of the following complication Chagas disease accounts for a majority of mortality in affected patient? Majority او اكتر سبب بيعمل مورتاليتي من الشاجاز ديزيز، احنا كنا بنقول هو في كاردياك ساين وجي اي تي ساين. الكاردياك ساين كان اهم حاجه فيها المايوكاردايتس. دايليتد مايوكاردايتس، تمام. صحيح. السؤال ده مكرر، جالنا بقى، كنا امبارح قرأنا سؤال شبهه بتهيألي. تمام. ايش تفضل يا دكتورة؟ بعد كده 23 years old student returns from India and develops a febrile illness. Following investigations, he is diagnosed as having a Plasmodium vivax malaria. This area is known to harbor chloroquine resistant strains of Plasmodium vivax. What is the most appropriate initial management for to treat the acute infection? طبعا هو هنا في الكيس دي هو قايل اوريدي ان هو عنده ملاريا فيفاكس، تمام، وقال ان هو كده مش هينفع معاك الروتين فعايز حاجه تانية. احنا كنا بنقول الحاجات اللي هي اللي مش فالسيبورم، كنا بنقول اللي هم الكومباينيشن كان اسمها اي سي تي فيفاكس او حاجه كده، اي سي تي تقريبا، اللي هي كانت ارتميزينين كومباينيشن. كان العلاج بتاعها الارتميزينين كومباينيشن ثيرابي بالظبط. فالمفروض ان هم من دول الارتميزير ده واللوميفينترين، طبعا احنا حافظينهم بالشبه بس الحمد لله ان هو مش جايب حاجه وتلخبط يعني. تمام. based combination therapy ACT. اهو non-falciparum malaria acute infection treatment of choice ال ACT او كلوروكين. هو قال كلوروكين resistant فاحنا مع ال ACT. تمام. تمام. أقرأها ولا إيه؟ هي اوريدي اللي أنا قلته فيها خلاص. أنا بس كنت عايز الموضوع اللي إنه دول بيحصل فيهم ريلابس، اللي فيهم هيبنويد، المفروض نديهم تاني علاج تاني بعد شوية. الأوفال والفيفاكس ملاريا should be given بريماكوين following الأكيوت تريتمنت عشان تقتل الهيبنوزويدز ونمنع الريلابس. يعني ممكن بندي علاج مرة تانية ولا ايه؟ تقريبا كده اللي انا فاهمه، ان هم دول الفيفاكس والاوفال بيبقوا فيهم جزء بيبقى هيبنوزويد، بيفضلوا كامنين كده في الليبر، فاحنا بندي لهم بريماكوين بعد فترة، بعد ما الاكيوت ده تريتمنت تخلص بنديهم تاني بريماكوين ده عشان ايه؟ ما يحصلش ريلابس. تمام. هم بس دول اللي بيبقى فيهم هيبنوزيد الاوفال والفيباكس. هم كانوا قايلين علشان نمنع الريلابس او
فعلا هو زي ما حضرتك بتقول كده. أما الفالسيبارم والأنواع التانية دي تمام، ما نكمل ولا بيبقاش فيها نقرا؟ هيدرونزويد. أه لا اتفضلي. تمام. بعد كده بيقول 45 years old man newly diagnosed with HIV has attended a travel clinic as he's planning a trip to South America. His latest blood test results are shown in the table below, اللي هو CD4 count بتاعه 1197. Which of the following vaccination should would be recommended؟ طبعا هو السؤال ده فكرته حلوة جدا وبسيطة جدا. يعني احنا اول ما هنقرأ السؤال ده المفروض ان انا افكر بقى ايه، اقرأ كل فاكسين واقعد اقول ده بقى في الترافل لساوث امريكا، ده اللي انا فكرت فيه صراحة. بس هو هنا مدي الهند بتاعه ال CD4 count اللي هو 197 سيل. ده فكرة ان عيان immune compromised HIV وال CD count بتاعته اقل من 200، المفروض ان انا مديش ليفا تنويتد فاكسين. بالظبط. فهي دي ببساطة فكرة السؤال، اليلو فيفر ليفا تنويتد فاكسين، فأنا عشان كده ما ينفعش هدي. فأي حاجة بقى الباقيين كلهم فيهم يلو فيفر ما عدا الأولى اللي هو هيباتيتس A وديفتيريا وتينيتس تيتينوس وإن أكتيفيتد بوليو وتايفويد. صحيح بالظبط. هي طريقة ان انت فكرة تمام، السؤال انه هو اقل من 200 ليف اتنيويتد، لا ما ينفعش. تمام صح كده. طيب نبص عليهم. طب ولا هو مش كاتبهم هنا الفاكسينات؟ اه اهم ليف اتنيويتد اهم. ايه الحاجات بقى اللي هو من باب العلم بالشيء للساوث ام أو... نقرأهم. طيب فين فوق؟ الليفر اتنويتد. تمام، هو هي حضر المفروض انت عملت ايه؟ اقفل بس شوية هنا تحت في الفاكسين. أقرأ الحتة دي. تمام ماشي، تمام أنا قصدي إن هي أكيد هتيجي بعدها. تمام الليفر اتنويتد فاكسينز اللي هم دول البي سي جي بتاع السي بي، الميسلز والمامس والروبيلا، الانفلونزا، الانترونيزل. خد بالك من النقطة دي، أو يعني يا جماعة علشان هو فيه في الانفلونزا نوعين من الفاكسين، في الانترونيزل وده هو الليفر اتنويتد، وفي نوع تاني اللي هو انترا موسكولار، ده ما كانش ده ان اكتف بريبريشن. يعني قلت الاورال روتا فيروس والاورال بوليو واليلو فيفر والاورال تايفويد. نقرا الباقيين لو حضرتك حابب. تمام. ال inactivated preparation، الريبس والهيباتيتس A والانفلونزا الانتراموسكولار اهو، ال inactivated toxin او التوكسويد، التيتانوس والدفتيريا والبرتسس. تمام. انا كنت حافظ بصراحه الليف اتنويتد دول البي سي جي الام ام ار تمام وانترانيزل واورال. الانترانيزل الانفلونزا والاورال الروتا فيروس والبوليو والتيفويد زائد اليالو فيفر اللي انت اضفتها النهارده، يعني دول بتوع الليف اتنويتد. التوكسويد معروفين يعني سهلين. الان اكتيفيتد هم كتير طبعا برضو، بس هو ايه الانفلونزا دي مهمه لانه في زي ما انت قلتي في منها ماسكولار اللي هي الكيلد وفي منها الليف اتنيويتد. الهيباتيتس بي يعتبر كيلد برضو لان في برضو الهيباتيتس بي اظن اي من اي الايه هيباتاي اه الهيباتيتس ايه البي قصدي البي بيتعمل بتكنولوجي تاني بيسموها اللي هو البيوروفايد انتيجين، اللي هو دي بياخدوا ان اي ريكومبن السب يونت، بياخدوا الحته اللي هي نيوفاي. الاميونوجينيك نوت باثوجينيك وبيحقنوها في يعني في الشخص اللي عايزين يعملوا بياخدوا البوليسكرايد. بالظبط بيسموها السب يونت. يعني دي اللي هو الكيلد والليف اتنيويتد دي بيسموها الهول بياخدوا الاورجانيزم كله سواء بيعملوا الاتنيويشن او بيقتلوه، بينما الثانيه لا هو بياخد الحته اللي هي الاميونوجينيك نوت باثوجينيك
وبطريقة طبعا دي بتكلف لا، فلوس هو اكتر. في نقطة، لو في اتفضلي. حاجة، هو التوكسويد أو الانأكتيفيتد توكسين، أنا كنت دورت عليها، المفروض إن هو بيخلي البكتيريا عادي تعيش وتطلع التوكسينز، بعد كده هو بياخد التوكسينز دي من بكتيريا حية وبعد كده يبوظ التوكسين. تمام، هو بيحط عليه فورمالدهايد، ما بيبقاش توكسين، بيبقى توكسويد، بيبقى مش هارمفول، بس برضه في نفس الوقت بيبقى بس ده غير اللي انا بقول لك عليه اللي هو هما بياخدوا الحته اللي هي اللي بيتعرف عليها جهاز المناعه، اللي هو الميونوجينيك بارت، وجزء فبيسموه سب يونت، ساعات بيسموها سب يونت، اما دي بياخدوا الاورجانيزم كامل، سواء ليف اتنيويتد او اللي هو الكيلت او اللي هو التوكسين بتاعه، انما التاني لا، هو بياخد حاجه من الكبسول بتاع البكتيريا، وده اللي بيعملوه دايما في النوموكوكال والمننجو أو كوكال والهيب، اللي هو الهوموفيلس انفلونزا تايب بي، وفي الهباتيتس بي فاكسين برضو بيعملوا بنفس الطريقه، بس الطريقه دي بتبقى مكلفه وغاليه يعني، فمش هتتعمل فيها كل الفاكسينات يعني. اهي هو كاتب هنا، معلش انا سوري مش واخد بالي، تمام. اللي هي اسمها السب يونت او الكونجوجيتد. طب اللي هي اقولها انا عشان الكاتب، بس ما لخبطش الدنيا، اقولها معلش، هي الفرق بين السب يونت والكونجوجيت، السب يونت ده هم بياخدوا بس الحته اللي هي الاميونوجينيك، اللي هي بتبقى عاده هي بيبقى البولي ساكرايدز اوتر كوت اللي موجود على البكتيريا، هو اميونوجينيك وبيعمل اندكشن للاميونيتي ان هي تطلع الانتي بوديز. تمام، الكونجيوجيت ده يعني طريقه تانية، بيضيفوا على الاميونوجينيك بارت ده، بيضيفوا عليه حاجه بولي ساكرايد او بروتين، بحيث انه نستخدمه في الناس الاميونو كومبرومايزد، المناعه بتاعتهم اصلا يعني ضعيفه، فلو اديته انا السب يونت مش هيعمل برضو انتي بوديز، فلازم اعملها احط معاها حاجه تانية بحيث ان اخلي اعمل اندكشن كويس للمناعه. تمام، تمام. من على سؤال تاني. ماشي دكتوره نهال، اتفضلي. تمام. 34 years old male returns from India and upon arriving home is diagnosed with pneumonia that's resistant to multiple antibiotics, in particular to Eminem. What's likely virulence factor which caused the pneumonia? طبعا يعني السؤال ده كان تمام، من الفيريولنس الحاجات فاكتور. الصعبة، لأن أنا ما قريتهاش خالص قبل كده، فهو أنا شفت الإجابة وحفظتها، شفت الإجابة وحفظتها خلاص، اللي هو اللي كانت بي، اللي هو نيو دلهي ميتالو بيتا لاكتميز 1 دي، لو حد بقى عنده. ده بتاع الستريبت نومونيا ولا بتاعت ايه دي؟ بتاعت ال هو كل بكتيريا طبعا لها فيريولنس فاكتور، بتاعة والفيري النيمونيا، بتاع الكليبسيلا النيمولي. بتاعت الكليبسيلا اللي بتطلع البيتا لاكتاميز. ايه تمام، هو باختصار الفيريولنس فاكتور دي بتختلف يعني، كل بكتيريا هو كان ليها قايل حاجة انه تقدر تعمل فيها الديزيز يعني، من ضمنهم في حاجات بتطلع انزيم معين مثلا زي البيتا لاكتاميز ده اللي بيكسر البنسلين. تمام، او ممكن ان هي تعمل سبور فورم وتحمي نفسها، يعمل سبور فورميشن، ده نوعين بس من البكتيريا، وفي نوع ثالث اللي هو الكبسوليتد اللي بتعمل كبسول حوالين نفسها. تمام، وفي انواع بتطلع انزيمز كده زي معينة يعني الانثراكس. زي الانثراكس. ايوه، هي بتعمل سبور فورمينج، ممكن يقعد 40 هو سنة اصلا هو ه... في السويل بعد كده هو يتأكل. اصلا هنا هو عامل جدول، هنا تحت شوف. هو هنا عامل الفيريولنس فاكتور، فلو لو نحب نقراها ولا ايه؟ تمام، يا ريت. مهمة. احنا
طب انا الفيريولنس فيكتورز هو ايه؟ الخصها واريحك منها عشان افهمها كويس، معلش بعد اذنك. يعني هو عموما احنا عندنا في تمام، الميو عموما عندنا في الميوكس ما فيش مشكلة، اتفضل. عندنا في الميوكس ممبرين في الاميونو جلوبولين ايه، ده موجود في الريسبيراتوري، موجود في الجي اي تي، موجود في اليوريثرا، تمام. وبيتنقل برضو للاطفال عند في الميلك، تمام. فدايما بتلاقي الطفل اللي بياخد بريست فيدنج ما بيحصلوش مشاكل جاسترو انترايتس او ريسبيراتوري او حاجات زي كده. ليه؟ لان هو بيبقى بياخد اي جي اي من امه عن طريق الملك. الاي جي اي ده في بعض البكتيريا اللي بتهاجم زي ستريبتوكوكس نيمونيا، هي اوريدي عندها فيريولنس فاكتور بيكسر الاي جي اي ده، او الهيموفلس انفلونزا، نيسيريا جونوريا برضو اللي هي في اليو تي اي، يعني تمام. الستريبتو بايوجينز بتاعت السيلولايتس والحاجات دي عندها حاجه اسمها ام بروتين. الام بروتين ده برضو هو فيريولنس فاكتور. الام بروتين انا مش فاكر بصراحه كان بيعمل ايه بالظبط، بس هو من ضمن الحاجات العدائيه اللي بتعملها البيوجينز تقريبا، بتعمل حاجه في انزيماتيك رياكشن او حاجه زي، لا الام بروتين افتكرته. الام بروتين ده بيمسك في الاي جي جي اللي هي في الانتي بودي الاف سي بورشن، فبيخليها ما تقدرش يعني تمسك البكتيريا للماكروفيج، تمام. طريقه برضو معينه كده بحيث ان هي تحمي نفسها من الماكروفيجز. الهيموفيلس انفلونزا بتطلع اللي هو تعمل كبسول، تمام. هيموفيلس انفلونزا طبعا هيموفيلس انفلونزا الكبسوليتد، الهيموفيلس انفلونزا والستريبتوكوكال نيموناي والنيسيريا، الثلاثه دول كبسوليتد عندهم كبسول، فهم الكبسول ده بيخليها ما تقدرش الميكروفيج تمسكها، ويبقى يعني حاجه زي لزجه كده ما تقدرش الميكروفيج تعمل لها فاجوسيتوزيس، تمام. الدفتيريا عندها بكتيريوفيج، البكتيريا عندها بكتيريوفيج، البكتيريا دي بتبقى يعني البكتيريوفيج ده عباره عن فيروس بيصيب البكتيريا، البكتيريا دي بتبقى يعني ما بتبقاش فيرولنت ولا حاجه ولا بتعمل اي مشاكل بالنسبه للانسان، بس الفيروس ده اللي هو البكتيريوفيج المتخصص في البكتيريا يعني هو اللي بيحقن الدي ان ايه بتاعه، تمام، داخل البكتيريا دي وبيخليها تبدا تطلع توكسينز فيما بعد، تمام. في انواع قلنا اللي بتعمل سبور فورميشن دي زي الباسيلس انثراكس دي اشهرهم، والكولستريديوم، من دول الحاجات في العيلتين دول بس السبور، بقيه البكتيريا ما عندهاش القدره على كده. الكولستريديوم بيرفرجينز دي بتطلع برضو انزيم بي توكسين، يعني عباره عن توكسين، تمام. الباسيلس انثراكس برضو عندها كبسول، قلنا كبسول او بتعمل سبور، والليستيريا دي بتعمل حاجه اسمها اكتين روكيتس، بتبقى يعني عباره عن يعني الترجمه الحرفيه بتاعتها كانه صواريخ الاكتين، كانه يعني بتعمل الاكتين اللي بيطلع من اخر البكتيريا بيبقى عامل زي الصاروخ بيطلع زي دخان كده ابيض كده وهو بيندفع، هي برضو الاكتين ده يخليها تندفع وتعمل انفيجن للسيلز وهكذا يعني. تمام، شكرا والله يا دكتور. يعني انا الصراحه قعدت فتره طويله اقرا فيها، حسيتها صعبه يعني. مفيش مشكلة، اللي عارف حاجة هيقولها يعني يا دكتورة، نتعاون مع بعض. اتفضلي. السؤال اللي بعد كده، following a recent holiday to South America, 19 years old women returned home and within a month developed the swelling around the right cheek with increased fatigue and diarrhea. Diagnostic tick and the same blood films identified the parasite Trypanosoma cruzi. Which medications can be used to treat her condition during the acute phase of the disease. هو هنا بيتكلم عن بنت 19 سنة، المفروض انه بتشتكي من swelling في right cheek،
فتيك ودايريا، وهو قال اوريدي ان هي تريبانسوما كروز. يعني الميديكيشن اللي احنا ممكن نديها في الاكيوت فيز ايه؟ البنزيدايازول، المفروض ان هو بيستخدم في الاكيوت فيز بتاع الشجاز ديزيز اللي احنا اصلا كنا لسه قاريينه من شويه. تمام. الازول such as البنزينيدازول or antifungal medications which target the B450 cytochrome enzyme system to inhibit the growth of wide range organisms. واتكلم عن بقية الأدوية. ريلوزول ده بتاع الموتور نيورون ديزيز، البرازيكونتال في الشيستوزوميازس، الملتي فوزين يوزد في البيشنت بتاع الليشمانيازس، الكلوروكين في الملاريا. بعد كده اللي على السؤال اللي بعده. A health care assistant sustains a needle stick injury whilst taking blood from a patient who is known to be HIV positive. Following through washing of the wound, what's the most appropriate management؟ طبعا الحتة دي أهم، يعني بتتكلم من الآخر عن البوست بروفريتس، وطبعا كل اللي هم انواع الفيروس، يعني هنا ال HIV طبعا والبي والسي والكلام ده، هنا بيتكلم عن HIV والعيان بوزيتيف وهي تشيكت نيدل منه. فالمفروض ان ايه اللي احنا نختاره؟ نقرا الاختيارات. ال HIV test of health care worker in 3 شهور to determine the treatment، ولا immediate بي 24 HIV test of health care worker to determine treatment، ولا oral anti-retroviral therapy for 4 أسابيع، ولا anti-retroviral therapy for 3 شهور، ولا intravenous zidovudine. طبعا الإجابة هتكون إن أنا أدي anti-retroviral therapy 4 أسابيع. فكرة ال HIV ببساطة كده إن هو كان بيتكلم عن حاجتين. الريسك بتاع الترانسميشن أولا قليل جدا، ال HIV بالنيدل 3%. تمام. المفروض إن ال HIV علشان في البوست اكسبوجر عموما احنا بنتكلم في حاجة من اتنين، العين أو الشخص اللي اتشك ده اوريدي اخد تطعيم مثلا أو مش اخد أو بياخد تطعيم، حاجة من ال3 حاجات دول. فهو بيبقى أهم حاجة الحدث أصلا، فكرة إن هو اتشك برضه ولا سيكشوال انتركورس مثلا ولا هيومن بايت، هما برضه اتكلموا عن ال3 نقط. طبعا هيومن بايت دي اللي هو عادي جدا، نتعامل عادي مفيش أي حاجة لأنه قليل الريسك جدا. بس الحاجات التانية المفروض إني بسأل بقى، أنت ماشي على تطعيم أصلا أو واخد تطعيم؟ ساعتها المفروض ان انا لو عيان، لو الشخص ده اخد التطعيم، المفروض ان انا ساعتها بدي الانتي ريتروفايرال لمدة 4 اسابيع، وبوستر دوز، او صح كده ولا انا تقريبا لخبطت؟ لا هو تقريبا كان انتي ريتروفايرال بس هنا. والمفروض ان انا بعمل له سيرولوجي تيست بعدها ب 12 أسبوع. يعني هو كويس إن حضرتك جبتها والله. قال هنا هنقرأها منها، ال risk بتاع HIV transmission depends heavily on the incident, a needle stick type of sexual intercourse أو human bite زي ما قلت، ال current viral load of the patient. بنشوف ايه؟ بنشوف ال risk depending on the incident. generally low risk incident زي ال human point don't require post exposure prophylaxis. combination من ال oral anti retroviral اللي هو التينوفوفير وال M3 سيتابين،
اللوبينافير والريتينوفير as soon as possible خلال من ساعة لساعتين، بس ممكن نوصل لحد 72 ساعة من الإكسبوجر لمدة 4 أسابيع. بعد كده بيقول السيرولوجيكال تيست عند الأسبوع ال 12 following completion of post exposure prophylaxis reduce the risk بتاع transmission بحوالي 80%. يعني انا بعد الاربع اسابيع لو استنى حابين ان هبدا احنا نقول بقية الحاجات 12 اسبوع، يعني بعد من الاربع اسابيع هعمل يخلصوا سيرولوجي تيست انتظر عند الاسبوع 12 ال اسبوع. 12 بعد ما اخلص الاربع اسابيع. تمام. احنا ممكن نقرا الحاجات التانية عشان احنا ما كناش طيب قرناها ولا؟ ما فيش مشكلة. تمام. نبدأ بهيباتيتس A. هيباتيتس A بال human normal immunoglobulin or hepatitis A vaccine ده used depending على clinical situation. ايه بقى clinical situation اللي تخليني ادي هيباتيتس A يا دكتور حسن؟ واحد انه مسافر. تشك يعني، ده اللي يقصده اصلا. بوست مش اصلا عارف والله. هيباتيتس A oral، هو اصلا اورال، فانا اكلت مع حد مثلا فده خلاني اروح اخد تطعيم. اعتقد ده clinical situation اللي هو بيتكلم عنه يعني. هيباتيتس بي، هيباتيتس بي انتجين بوزيتيف سورس if the person exposed is a known responder to HPV vaccine then a booster dose should be given. يعني لو العيان اتشك من حد خلاص هو بوزيتيف، والشخص اللي هو اللي اتشك دوت كان واخد HPV فاكسين، المفروض انه هيعمل ايه؟ هياخد بوستر دوز. if there are in the process of being vaccinated، ولو هو بقى لا لسه بياخد التطعيم، يعني مثلا هو بينه وبين كل تطعيم والتاني 3 شهور تقريبا، صح؟ بيتهيألي هما 3 جرعات بس، زيرو مش عارف 3 و6 يمكن، صحيح. فلو هو في ال process being vaccinated ساعتها، أو إن هو non responder. فكرة responder يعني إيه؟ المفروض إن إحنا بعد ما بنخلص التطعيم بنعمل PCR نشوف الدنيا عاملة إيه، عندنا نسبة antibodies قد إيه، صح كده؟ بالظبط كده، ما كل شوية بيدوا جرعة عشان يعلوا فهو النمبر بيقول إن على الاي جي. التتر، فهو لو شايف ان الشخص لسه being vaccinated او non responder they need to have hepatitis B immunoglobulin and the vaccine، يعني بدي الاثنين. unknown source لو شخص بقى يعني انا مش متأكدة اصلا اتشكيت في الشارع مثلا او كده. for non responders the green book advises considering a booster dose of HPV vaccine، يعني تقريبا زي اللي فاتت، لو انا شكيت من حاجه مجهوله المصدر وانا اوريدي فاكسينيتد هاخد بوستر دوز، لكن لو انا مش ريسبوندر او الفاكسين ما كملتوش يبقى ساعتها باخد اميونوجلوبولين مع فاكسين. الهباتيتس بي طبعا مع النيدل ستيك ده 30%، الحاجات التانية بسيطة. ناخد السؤال اللي بعديه. 28 years old man who's immunocompromised secondary to HIV infection is admitted to hospital with dyspnea, dry cough. His chest X-ray shows bilateral interstitial pulmonary infiltrates and he's started in co-triamcinolone empirically. The following morning he complains of sudden worsening of his dyspnea associated with left-sided chest pain
which complication is most likely to have developed؟ طبعا السؤال ده ايه الحاجات الاسوشيشن مع ال فبقول لحضرتك هو هنا في الكيس بيتكلم عن الحاجات اللي بتحصل اسوشيتد مع الاتش اي في. هو مدي هنت، طبعا هو بيتكلم عن عيان عنده ديزني او دراي كوف، والشيست اكس راي بتاعته فيها بايلاترال انترستيشال بالمونري انفلتريت، يعني حاجات كلها شيست. ومدي هنت اللي هو الكوتريمكسازول امبيريكالي، وده العلاج اللي احنا واخدينه عشان خاطر النيوموسيستايتس جورفيسي نيمونيا دي. فهو بيتكلم ايه بقى الكومبليكيشنز اللي ممكن تحصل لما نعرف ان هو العيان كده. فكان الكومبليكيشن اللي كانت موجودة اللي هو النيوموتوركس. انا كنت متوقع ان هي ممكن تبقى بالدماغ كده، وبقول ان هي بالمونري امبوليزم، لان لما يبقى فيه فيروس كتير او مالجنانسي او كده هايبر كواجلابل ستيتس، فممكن تعمل بالمونري امبوليزم. بس هي دي اسوشيشن بقى كومن اسوشيشن مع الـ مع النمونو مع النمونوسيستايتس دي جروفاني دي اللي هي النوموثوراكس. اوكي هو على فكرة أنا فكرت زي حضرتك في في الأول، بس فكرة الكوتراي مكسوزول ده إمبيريكال، هو أصلا ده التريتمنت بتاعه. فهو قصد إنه يقول لك إن أنا بتكلم دلوقتي عن نيوموسوستايتس جورفيسي نيومونيا عشان أنت تقول له آه نيوموسوركس is a common complication. فهو هنا صحيح. ممكن نتكلم عنها طيب بسرعة. طيب ممكن الأورجنزم هنخرج،